بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج ہے تاریخ 22 دسمبر 2025 اور دن ہے سوموار نا، اور موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج اپر۔ اور اج نے ولاگ اسی دساں کہ جناب میرپور سائیڈ اپر کیا کم ہوئی رہیا، جس طرح کہ کل تساں تکیا سی کہ بارشاں نے اندر جناب سارا کنکریٹ پروسیس ہویا سی ٹاپ نا، اور چار سیگمنٹ جڑے مکمل ہوئی چکے ہیں۔ اور اسلام گڑھ سائیڈ نی وی اپڈیٹ دتی سی تساں کی جناب کہ اس سائیڈ اپر گینٹری جناب پنجویں سیگمنٹ چ لئی گئی ہے۔ اور اج جناب ادھر نی کیا اپڈیٹ ہے، اے وی اگے جلی کے تساں نال شیئر کرساں۔ اور اس تو بعد جناب کیبلاں جڑیاں سن، کل کٹنگ پروسیس جڑا مکمل ہوئی گیا سی، اور چانس زیادہ ہی ہے کہ اج ہوئی سکنا کہ کیبلاں جڑیاں نا او پاسن میرپور سائیڈ پر۔ تے بس بالکل ہن پہنچی آئے آں کول اور جلنے آں اینڈ پر، تے تساں کی جناب دسنے آں سارا پروسیس اور جڑی وی اپڈیٹ ہوسی اس نال کمپلیٹ انشاءاللہ شیئر کرساں۔ پہلے جڑا نا تساں کی ٹاپ والی سائیڈ اپروں تساں کی ویو تکاساں۔ میں خود جڑا نا اے ویو تکی کے سرپرائز ہوئی گیا، کیونکہ ایک دم جڑا نا پانی بیس والی سائیڈ اپروں کم ہویا ہوا ہے۔ اور تساں کی دوواں سائیڈاں نا پہلے ویو تکانے آں، تساں کی بہت زیادہ پسند اچھسی۔ ہوئی سکنا کہ تساں کی ہائی لائٹس وچ جڑا تساں تکیا ہوسی۔ تے باقی ہے کہ اے ویو تکائی کے منگلا ڈیم نا، تے پھر جلنے آں جناب ورکنگ سائیڈ پر۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ منگلا ڈیم نا تکو ہاں پانی کتنا زیادہ گھٹی گیا ہوا ہے۔ یہ سارا ایریا تکنے پیو۔ اس سائیڈ اپر بھی نا تکو۔ ادھر دستی جڑا نا زمیناں نے اندر ہل چلائی ہے ٹریکٹر نال، تکو ہاں۔ بالکل پانی جڑا نا ہن اینڈ پر لگا جاسی۔ امید یہ ہے کہ ایک دو دناں تک نا پانی بالکل تھلے اینڈ ہوئی جاسی، یعنی کہ جتھوں اساں نی ورکنگ سائیڈ سی نا، او جگہ بھی اساں نی جناب بالکل اوپن ہوئی جاسی۔ اور پھر تساں کی ٹاپ والی سائیڈ اپروں ویو تکائے کرساں اور بیس والی سائیڈ اپروں بھی۔ تکو کتنے دور پانی لگا گیا ہن۔ اس جگہ پر ہی بوٹاں کھلتی ہیں۔ اور اے جڑا بیڑا ہے نا، اے سٹارٹنگ اچ سی، بالکل جڑا آخری پلر ہے نا، اتھے نال تساں تکیا ہوسی۔ اے اس جگہ پر آئی گیا وے۔ اور جڑی سپیڈ بوٹ ہے نا، او سامنے تکو کتھا کھلتی ہوئی ہے۔ اور جڑا اس نا ٹینٹ ہے نا، بندے نا جڑا بوٹ آلا وے، اس نا تکو ہن ٹینٹ کیڑی جگہ آئی گیا۔ بہت زیادہ تبدیلی آئی گئی ہے اور ایک دم جڑا نا اس سارے ایریے چوں پانی گھٹیا ہوا ہے۔ اس سارے ایریے چ کنکاں شنکاں راہی چھوڑیاں۔ انشاءاللہ کوشش کرساں کہ کل تساں کی نا بیس آلی سائیڈ اپروں سارا ویو تکاساں، جتھا تک پانی لتھے ہے نا، اے جتنا ایریا نا، اے کل تساں کی انشاءاللہ بیس آلی سائیڈ اپروں دساں۔ اور اتھوں ہن بالکل تھوڑا ہی اگے جناب ساڑی ورکنگ سائیڈ رہی گئی ہے۔ اور ہن تساں ایک سائیڈ نا تاں ویو تکیا ہوا ہے، دوسری سائیڈ نا ویو بھی تکانے آں کہ اس سائیڈ پر جناب کیا اپڈیٹ ہے۔ جی جناب، موسم اج نا جناب بہت زبردست ہوئی گیا ہے اور بارش تو بعد تکو ہاں بڑا زبردست نظارہ۔ اور جیہڑی فوگ سی نا، او وقتی جیہڑا نا اس سائیڈ پر کٹی گئی ہے۔ ویسے صبح نے ٹائم ایسی فوگ یا راتی ہونی ہوسی، لیکن دیہاڑی جیہڑا نا فوگ کونی۔ اور تکو کتھے تکر جیہڑا نا سارا ایریا جیہڑا خالی ہوئی گیا ہے۔ تھوڑے دیہاڑیاں تک نا تساں کی اس سارے ایریا چ جیہڑا نا بالکل ہریالی نظر ایسی۔ جس طرح ایس زمیناں تکو، اے لگنا تھوڑا پہلے ہی نہ راہی ہے کنک اتھے۔ اے تکنے پے او۔ اس سے نال اگے بالکل کنارے پر اگے ٹینٹ وی لگے ہوئے نے۔ اور ادھروں جلے اساں ایس جگہ پر جانا تے اس جگہ پر پرانا جیہڑا نا نشان ہے نا، جیہڑا پانی ہے نا، او اس جگہ پر تساں کی چھوٹی جی اک بتی جی نظر اچھنی ہوسی۔ اور اے جیہڑی بتی سامنے تساں تکن لگے ہو نا، اس نے کولوں پانی نی بہت زیادہ ہائٹ ہے۔ اور اس تو تھوڑا جا اگر ادھر جاؤ تساں تے سامنے تساں کی جناب دربار وی نظر آئی رہی ہے، بالکل واضح۔ باقی رستے وچوں اے جگہ جیہڑی ہے نا، اے رہی گئی ہے، کیونکہ ادھروں تھوڑا جا مشکل ہے جے اچھنا، کیونکہ تکنے پے او کیچڑ کتنا زیادہ ہے۔ اک دو دن لگسن تے جناب کیچڑ جیہڑا نا، اے وی بالکل ختم ہوئی جاسی۔ اور فیر جناب اساں اس سائیڈ پر تساں کی بیس نا ویو وی تکائے کرساں، جس طرح جس طرح جناب اگے کم جانا جاسی رٹھوعہ ہریام برج نا۔ کیونکہ ویسے جیہڑا نا بیس آلی سائیڈ پر جانے واسطے اساں کی بوٹ استعمال کرنی پینی سی، لیکن ہن جناب بوٹ نہیں استعمال کرنی پینی۔ اور ادھروں جیہڑا نا دوسری سائیڈ پر جیہڑیاں بوٹاں چلنیاں نا، او اس جگہ پر۔ ہن اے تکنے آں کہ جیہڑے میرپور اسلام گڑھ سائیڈ پر جیہڑا بوٹ سروس ہے نا، او کنٹینیو ہونی ہے یا نہیں، کیونکہ جیسے ہی تھوڑی روڈ جیہڑی ہے نا، او خشک ہوسی نا، تے فیر اے بوٹ سروس وی ہوئی سکنا کہ چلی جاوے۔ فیر تاں اساں اتھوں ایزی جناب اسلام گڑھ سائیڈ وی جائی سکنے آں۔ اے جناب بڑی خوبصورت جی اپڈیٹ سی اور بہت دیہاڑیاں بعد جناب تکیا ہویا جا نظارہ، اور اساں ساری صورتحال اتھے نی تکیا کہ پانی جیہڑا کتنا زیادہ گھٹی گیا ہوا ہے اور ساریاں زمیناں جیہڑیاں باہر آئی گئیاں۔ تے اچھو ہن جلنے آں جناب ورکنگ سائیڈ اور تساں کی دسنے آں جناب کہ اج اتھا کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ جی جناب، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں کی ویلکم آخنا وا۔ اور بارش نے جیہڑے اثرات ہیں نا، وہ اجے بھی موجود ہیں۔ پانی جیہڑا کھلتے ہیں نا، کیونکہ بیلنس جگہ نہیں ہے نا، سمپل کنکریٹ پئی ہوئی ہے۔ اور کچھ جگہ پر جیہڑا نا پانی بالکل خشک ہوئی گیا مڈل وچوں، اور سائیڈاں پر جیہڑا نا تھوڑا تھوڑا پانی اجے بھی ہے۔ موسم ماشاءاللہ بڑا زبردست ہوئی گیا ہوا ہے۔ اس طرح بارش تاں نہیں ہوئی، لیکن ہے کہ پھر بھی الحمدللہ جیہڑا ڈسٹ وغیرہ سی نا، وہ کافی زیادہ جیہڑی ہے نا، وہ کٹی گئی ہے۔ اور اس سائیڈ پر تکن لگے ہوسو کہ کنکریٹ جیہڑی ہے نا، وہ فائنل ہوئی گئی ہے۔ اور ہن انشاءاللہ نیکسٹ جیہڑا نا کھڑے کالم نا، وہ لاسن۔ بوٹاں نا تکنے پے او، ایک پورا جناب قافلہ جیہڑا ہے نا، وہ جائی رہیا ہے، کیونکہ پانی جس طرح کہ میں تساں کی سٹارٹنگ ہی دسیا نا کہ پانی جیہڑا کافی زیادہ لہی گیا۔ اور اینڈ آلی سائیڈ پر تساں ویو تکنے پے او کہ تکو جناب، بوٹاں جیہڑیاں نا، او بہت زیادہ رش پیا ہوا اس لے۔ اور سب اے شکار آلیاں بوٹاں ن، کیونکہ پانی ہن بالکل تھوڑے دیہاڑے تک نا بالکل نالے چ لگا جاسی۔ بڑا خوبصورت جا ویو منگلا ڈیم نا۔ اچھا، ہن جلنے آں جناب اینڈ پر، تساں دسنے آں جناب کیبلاں نا پروسیس۔ جی ویورز، تاں ہن تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیہڑی ہے نا، کل تساں کی پتہ نا کہ کس طرح فائنل ہوئی سی، بارش بھی ایسی، لیکن اس کے باوجود، اور اس تو بعد جناب جیہڑے کیبلاں سن نا، انہاں نی کٹنگ نا پروسیس بھی کل تساں دسیا سی، کیبلاں جیہڑی کٹنگ ہے نا، وہ بھی کری گئے سن۔ اور اس لے جیہڑا نا کیبل جیہڑی ہے نا، وہ پانا سٹارٹ کری چھوڑیاں نے، اے تکو۔ کالڑ اج اسی بھیجنے آں۔ اسی 16 کل رکھ کے پیپ کالے۔ یہ اپڈیٹ تساں تکن لگے ہوئے او رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ یہ میرپور سائیڈ پر جناب اج کیبلاں جیہڑیاں نا او پان لگے ہوئے نے، اور کل تساں کی دسیا سی کہ کیبلاں نی کٹنگ جیہڑی ہے نا، فائنل ہوئی گئی سی۔ جیسے ہی کنکریٹ جیڑی ہے نا فائنل ہوئی جانی ہے نا، جس طرح پورا سیگمنٹ مکمل ہوئی جانا، اس تو بعد پھر کیبلاں پانیاں سٹارٹ کر چھوڑنے اور مڑی کے پھر انہاں کی سٹریس نہیں کرنے، بلکہ انہاں نے اگے جیڑا نا بلاک لگی جانے نے اور ویجز وغیرہ لائی چھوڑنے۔ اور پھر جس طرح رزلٹ اچھنا نا، جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں دسیا سی ڈیٹیل نال کہ کس طرح جناب کالم جیڑے نے او بھرنے نے کنکریٹ نے، اور پھر جناب اس طرح رزلٹ اچھنا ہے۔ تساں بیس آلی سائیڈ تکن لگے ہوئے ہو کہ اندر جناب کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے، کیاں کہ شٹرنگ نے جیڑے بلٹ نا، انہاں کی انہیں لانا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور جیڑی انہاں نی ویلڈنگ وغیرہ ہونی ہے نا، اندروں لاک کرنے، او پٹنا سٹارٹ ہوئی گئے اندر آلی سائیڈ اپروں۔ اور جیسے انشاءاللہ رزلٹ آیا تو پھر انشاءاللہ میرپور سائیڈ اپر کی انٹری جیڑا نا، او پنجویں سیگمنٹ وچ لگی جاسی۔ چار سیگمنٹ جیڑے نا، او مکمل ہوئی گئے ہوئے۔ جی جناب، تے ہن تساں نال میں شیئر کرساں رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو، بڑا خوبصورت جا ویو۔ اور اج جیڑا نا او فرسٹ جیڑی کنکریٹ ہے نا، مطلب باٹم نی کنکریٹ جیڑی ہے، او اسلام گڑھ سائیڈ پر جناب مکمل ہوئی گئی ہے۔ اور تساں کی پتہ ہے جس طرح کنکریٹ فائنل ہوئی جانی ہے نا، اس تو بعد جیڑا کنکریٹ پمپ ہے جیڑا یا پائپ وغیرہ نے، انہاں کی واش کرنے۔ اور اے تساں کی میں میرپور سائیڈ اپر وی کافی دفعہ ویو تکایا ہوا ہے، تکو ہاں جناب پائپ جیڑے نے انہاں کی واش کرنے پر بڑا زبردست جا ویو لگی رہیا ہوا ہے۔ اور کل نے ولاگ اچ تساں دسیا سی کہ گینٹری جیڑا نا پنجویں سیگمنٹ وچ آئی گئی ہے اور راتی جیڑا نا اس نا سریا بننا سٹارٹ ہوئی گئے سن۔ اور اج جناب اس سائیڈ پر کنکریٹ جیڑی ہے نا او فائنل ہوئی گئی ہے باٹم نی، اور نال ہی ہن جناب سائیڈ وال نی جیڑی کنکریٹ ہے نا اسلام گڑھ سائیڈ پر او کنٹینیو ہوئی جاسی۔ بڑا خوبصورت جا ویو اور موسم صاف ہونے نی وجہ تو نا ہن زبردست ذرا نظارہ اچھنا پیا، پہلے بالکل فوگ سی۔ اک سیٹ جیڑا نا او پائی چھوڑیا سی اور ہن دوسرا سیٹ جیڑا نا او وی لئی آندا نے اور اس کی جناب پاسن۔ کیونکہ تساں کی پتہ ہے کہ اک پائپ نے اندر 15 کیبلاں پینیاں اور جیڑا نا چار چار پنج پنج کیبلاں جیڑیاں نے انہاں نے سیٹ بنانے نے پنجاں کیبلاں نے، اور پھر انہاں کی جیڑا نا او واری واری جیڑا او مکمل اک جس لے ہوئی جانا وے اندر آلی سائیڈ اپروں ٹرمپٹ پلیٹاں جو باہر آئی جانا اور پھر اگین جیڑا نا نیکسٹ جیڑا سیٹ ہونا او پانے۔ تکن لگے ہوئے ہو، اک سیٹ جیڑا نا پہلا تساں کی دسیا ہوا ہے، او فائنل ہوئی گیا سی۔ اور ہن تساں ٹاپ آلی سائیڈ اپر ویو تکن لگے ہو جناب، تساں کی بالکل واضح نظر آئی رہیا کہ کس طرح جناب کیبل جیڑی ہے نا او اندر آلی سائیڈ اپر جائی رہی ہے۔ اور اے باہر نکلسی جائی کے جناب 40 میٹر نی جیڑی بڑی ٹاپ سلیب بنتی ہے نا، جیڑا بیم بنتے ہیں 40 میٹر نا، اس نے اندروں تساں کی اندروں جلی کا وی ویو کراساں کہ اندروں جناب کس جگہ اپروں جیڑی پہلی کیبل نکلی ہوئی ہے اور دوسری کیبل اس کی دساں کہ اندروں جس لے باہر اچھسی۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹس نال میں شیئر کری رہیا۔ اور کیبلاں نا جیڑا پروسیس سی نا، او تھوڑا لیٹ سٹارٹ ہویا، اس وجہ تو جیڑا نا اسی کمپلیٹ میں کیتا ہوا ہے۔ اور باقی جناب تساں، ہمارا نارمل ٹائم ہے، پر جیڑا سی نا، او تساں کوٹ نا جیڑا او ہاسپٹل نا جیڑا ولاگ ہے، او تکیا کیونکہ بہت زیادہ فرمائش آئی رہی سی تساں نی۔ اور تساں سارے نا پیار محبت نا شکریہ۔ کوٹ ہاسپٹل نا وی جناب بہت بڑا پروجیکٹ ہے، بہت میگا پروجیکٹ جیڑا ہے او سٹارٹ ہویا ہوا ہے۔ تساں جیسا کہ ولاگ کی تکیا ہوسی کہ کم جیڑا ہے بہت تیزی نال اتھا وی کنٹینیو ہے، اور انشاءاللہ بہت جلد جیڑا ہے اتھا جیڑا نا پریکٹیکلی کم جیڑا نا مطلب جیڑی اس نی بلڈنگ ہے نا، اس نا وی انشاءاللہ جیڑا سٹرکچر بننا سٹارٹ ہوئی جاسی۔ ویسے تے جیڑا نا فی الحال کٹنگ کیتی ہے اور بیس جیڑی ہے نا اتھا تساں تکی ہوسی کہ جناب اسی تیار کری رہے۔ اس وقت باہر نا ویو تکیا ہویا نا، اچھو ہن جلنے آں تساں کی اندر آلی سائیڈ لئی کے۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہوئے ہو کہ اک سیٹ جیڑا نا، او اتھوں باہر آیا ہوا ہے، اور جیڑا ہن تساں تکن لگے نا، اس سائیڈ اپروں جیڑا پان لگے نا کیبلاں، او اس جگہ اپروں باہر اچھسی ہن۔ بڑا سپیشل جا ویو تساں تکن لگے ہوئے ہو اس لے، اور سامنے تساں تکن لگے کہ پنج کیبلاں جیڑیاں نا، او اس نے اندر آئی چکیاں ہن، اور اگلیاں پنج نا جیڑیاں ہن اس لے باہر والی سائیڈ پر پانن پے۔ بس او اتھا پہنچنے آلیاں ہن، کیاں کہ جس طرح کہ تساں کی پتہ نا کہ چوتھا سیگمنٹ جیڑا ہے، اس نے اندروں کیبلاں پانن پے، اور جیڑا 40 میٹر نے اندروں جناب ایک کیبل باہر نکلنی ہے، جیڑا بڑا بیم بنتے آوے۔ اور جتنیاں وی کیبلاں نے، انہاں ساریاں نا کنیکٹ جیڑا وا اس نے اندر ہوسی، اور اس نے اندر پھر جیڑا نا انہاں کی اگے بلاک لانے ہن، اور پھر جناب انہاں نی سٹریسنگ ہونی ہے۔ اے کا جیڑیاں پئیاں سن، او وی واپس لیاں گئیاں۔ اے نہیں، انہاں دوبارہ انہاں نال پچھ کرسن۔ اے تکو جناب، اگلا سیٹ جیڑا نا، او وی آئی گیا وے۔ اس طرح جناب، اے سارا کیبلاں نا پروسیس جیڑا وے، اج فائنل ہوئی جاسی۔ اور چار جیڑے پائپ نا، انہاں کی اندر جناب اج مکمل کر چھوڑسن کیبلاں، اور اس تو بعد جناب اس کی انشاءاللہ فائنل کرسن۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ۔ تساں کی کیبلاں نا جیڑا سارا پروسیس دسیا ہوا ہے اور جانے تساں کی جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی کرایا ہوا ہے۔ تے اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔